الجبار والكريم الستار، والصلاة والسلام على سيدنا محمد المصطفى المختار، صاحب التاج والمعراج وصاحب العزة والوقار، صلوات الله وسلامه عليه وعلى آله وصحبه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. प्यारा दोस्तों، रब्बुल आलमीन जल्ल शानहू शाल असां सभिनी खे हिदायत नसीब फरमाए। दुनिया में शल ईमान सां रहाए، वरी शल ईमान सां लॻाए، दीन जे रस्ते में रब्बुल आलमीन शल असां सभिनी खे इस्तिक़ामत، पामर्दी ऐं पुख़्तगी नसीब फरमाए। प्यारा दोस्तों، दीन जे रस्ते में हलण हिकु सचो मोमिन، मुख़लिस मोमिन बणिजी हलण वॾी आज़माइश ऐं इम्तिहान आहे। मोमिननि जे लाइ ही दुनिया आज़माइश ऐं इम्तिहान जी जाइ आहे। मोमिन बाने जे लाइ कदम कदम ते आज़माइश، इम्तिहान ऐं परखा। जेसीं ताईं को इम्तिहान में कामयाब न थींदो، तेसीं ताईं इनाम जो हक़दार न थींदो। सही मुस्लिम जे अंदरि हदीस पाक अचे थी। रिवायत करण वारो हज़रत सैयदना सुहेब रूमी सब चो रदी अल्लाह तआला। असहाबी रिवायत फरमाए थो، इमामुल अंबिया، हबीब किबरिया، हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमायो त मोमिन बाने जो मामलो अजीब आहे। जी، मोमिन जो मामलो अजीब आहे। इहो मामलो ॿिए कंहिं सां नाहे सवाइ मोमिन जे। जेकॾहिं मोमिन खे राहत पहुचे थी، शुक्र करे थो، उन जे लाइ अजुर ऐं सवाब आहे। मोमिन खे तकलीफ़ पहुचे थी، सब्र करे थो، त बि उन जे लाइ अजुर ऐं सवाब आहे। मोमिन बाने जे लाइ रंज में बि सवाब आहे त राहत में बि सवाब आहे। मोमिन जे लाइ ॾुख में बि सवाब आहे त सुख में बि सवाब आहे। मोमिन बाने जे लाइ ख़ुदा जे रस्ते में जिहाद में बि सवाब आहे त घर रही इबादत करण में बि अजुर ऐं सवाब आहे। बुख लॻे، रोज़ो रखे त सवाब आहे। मानी मिले، ईद करे त बि सवाब आहे। मोमिन बाने जे लाइ जेकॾहिं उन ते सर्दी अचे، उन सीअ में सीउ जिस्म ते बर्दाश्त करे त अजुर ऐं सवाब आहे। गर्मी लॻे، पघर वहे، उन पघर ते सब्र करे त उन में बि अजुर ऐं सवाब आहे। इहो मामलो सिर्फ़ मोमिन जे लाइ आहे، ॿिए कंहिं जे लाइ न आहे। चओ सल्लल्लाहु अलैहि या। صلي الله عليڪ يا يا رسول الله. مومن ٻانهو واٽ ويندي اگر رستي ۾ ڪو ڪنڊو ان جي پير ۾ لڳي پوي، انهي ڪنڊي لڳڻ تي صبر ڪري ته انهي صبر جي عيوض به انهي جي لاء اجر ۽ ثواب آ. مؤمن ٻانهي کي جيڪڏهن بخار اچي، انهي بخار تي صبر ڪري ته هڪڙي رات جو بخار ٻن سالن جي گناهن جو ڪفارو بڻجي ويندو آ. مؤمن ٻانهي کي جيڪڏهن صحت ملي، ان صحت تي رب جو شڪر ادا ڪري ته به ان ۾ اجر ۽ ثواب آ. الله الله! مؤمن ٻانهو جيڪڏهن فاقو اچي ويو، بک لڳي، ماني ناهي، گهر ۾ ويلو ويهي ويو، ان تي صبر ڪيائين ته ان جي لاء ملائڪ اجر ۽ ثواب لکن ٿا. پر جيڪڏهن الله تعاليٰ انهي کي رنگين طعام عطا فرمايا، ماني کائي رب جو شڪر ادا ڪئي ته به انهي جي لاء اجر ۽ ثواب آ. صلي الله عليڪ يا يا رسول الله. مؤمن ٻانهي جي لاء. مؤمن ٻانهي جي اگر ڪو تعريف ٿو ڪري ته رب ان کي عزت بخشي آ، اهو ان جي لاء اجر ۽ ثواب آ. پر مؤمن ٻانهي کي ڪو گار ٿو ڏئي، ڪو ان جي گلا ٿو ڪري ته به مؤمن جي لاء اجر ۽ ثواب آ. ابا ڳالهه سمجهي يا نه؟ ڳالهه سمجهي يا نه؟ ها عجيب معاملو آ. ايمان وارو ٻانهو، مؤمن ٻانهو، هر پاسي ڏون الله تعالي ان جي لاء اجر ۽ انعامن جا انبار لڳائي ڇڏيا آهن. پر شرط اهو آ ته مؤمن مخلص هجي ۽ هر ڪم ۾، هر موڙ تي، زندگي جي هر لمحي ۾ ان جو غرض ۽ مقصد هجي الله. الله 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 سڀ چئو الله. دوستان محترم، سرور ڪائنات، امام الانبياء، حبيب ڪبرياء، سهڻي محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم فرمايو ته مؤمن ٻانهي جو مثال کيتيء جي ڪچڙي گاهه وانگر هوندو آهي. ابا ڇٽرالو گاهه ڏٺو اٿو نه؟ سنها ان جا تيلا هوندا آهن. هوائون لڳنديون، ڪيڏي مهل هيڏي ويندو، ڪيڏي مهل هوڏي ويندو، هڪڙي جاء تي ان کي قرار نه هوندو آ. منهنجي سهڻي سردار مثال ڏئي فرمايو ته مؤمن ٻانهو به انهي ڪچڙي گاهه وانگر هوندو آ. مختلف هوائون لڳنديون، ان کي لوڏينديون رهنديون، هڪڙي جاء تي ان کي قرار نه هوندو آ. ڪڏهن قرض جي هوا لڳندي، ڪڏهن بيماري جي. هوا لڳندي، ڪڏهن مخالفت جي هوا لڳندي، ڪڏهن موافقت جي هوا لڳندي، ڪڏهن دوستي واري هوا گهلندي، ڪڏهن دشمني واري هوا گهلندي، ڪڏهن تعريف واري هوا گهلندي، ڪڏهن گارين واري هوا گهلندي. اهو سڀ رنگ مؤمنن جي لاء آ. اهو سڀ رنگ. سائين فرمائن ٿا، منافق ماڻهو جو مثال صنوبر جي وڻ وانگر هوندو آ. صنوبر جو وڻ سڌو بيٺو هوندو آ. انهي ۾ لچڪ نه هوندي، لوڏو نه هوندو آ. اوچتو هڪڙو تيز هوا، طوفان ايندو، صنوبر جي وڻ کي ڌوڙيو ڪري وڃي ڪيرائيندو. ها، صنوبر جو وڻ سڌو سنئون بيٺل هوندو، نه انهي کي لوڏو، هوا لوڏي سگهندي، نه انهي جي جسم ۾ لچڪ هوندي آ. پر منهنجا دوستو، مديني واري سائين صنوبر جو مثال منافق سان ڏنو آ. اڄ ڪو ماڻهو هارٽ اٽيڪ ٿي وئي، ويٺي ويٺي مري ويو، ماڻهو چوندا آهن سائين واهه جو موت ٿيس، نه تڪليف ڏٺئي نه ڪو سڪرات ڏٺئي، ويٺي ويٺي ساهه نڪري ويس. مديني واري سائين فرمايو ته اهو منافقت جو موت آ، بري ۾ برو موت اهو آ جيڪو ويٺي ويٺي ساهه نڪري وڃيس، نه بيماري ڏٺئي، نه غم ڏٺئي، نه تڪليف ڏٺئي، اهو منافقت جو موت آ. مؤمن جو موت اهو آ جيڪو غم ڏسي، تڪليفون ڏسي، بيماريون ڏسي، لوڏا لما ڏسي، وصيت جو موقعو ملندس، معافي وٺڻ جو موقعو ملندس، حق ادائگي جو موقعو ملندس، ڪنهن کي آزاريو هجئين، انهي کان معافي وٺڻ جو موقعو ملي ويندس، جيڪڏهن ڪنهن سان زيادتي ڪري ويٺو هوندو، انهي کان بخشائڻ جو موقعو ملي ويندس، اگر ڪو چڱو ڪم ڪرڻو هوندس، انهي ڪرڻ جو موقعو ملي ويندس. مؤمن ٻانهي جو موت اهو آ، ڏک ڏسندو، غم ڏسندو، بيماريون ڏسندو، پوء دنيا تان لاڏاڻو ڪندو ۽ منافق جو موت اهو آ جو ويٺي ويٺي دم پرواز ٿي ويندو. ابا ڳالهه سمجهو ٿا يا نه؟ اسان جي سوچ ۾. ۽ دين واري تعليم ۾ فرق آهي يا نه؟ آهي يا نه؟ اسان جي سوچ ڇا ٿي چوي؟ اسين سوچيندا آهيون يار جنهن تڪليف ڏٺي اهو لوڙي ٿو. ابا چوندا آهن سائين هاڻي لوڙي ئي ٿو پيو. بابا نمازن تي ڪونهي، سڄي عمر نمازون پڙهين ته به چڙي چڙي منهن. ائين چوندا آهن. ها. پر مديني واري سائين کان پڇ، اسان جي آقا کان پڇ، اسان جي رهبر کان پڇ، جنهن جو ڪلمو پڙهين ٿو انهي نبي کان پڇ ته ڀلو موت ڪهڙو آ، ڀلي زندگي ڪهڙي آ. مديني واري تاجدار فرمايو ته رب العالمين ٿو فرمائي، حديث قدسي آ، رب ڪائنات فرمايو، مون کي منهنجي عزت جو قسم آ، مون کي منهنجي هيڪڙائي جو قسم آ، مون کي منهنجي وحدانيت جو قسم آ ته جنهن ٻانهي سان مان ڀلائي جو ارادو ڪندو آهيان، انهي کي چئن ڳالهين مان ڪنهن نه ڪنهن ڳالهه ۾ مبتلا ڪندو آهيان. رب قسم کڻي ٿو فرمائي ته جنهن سان مان رب ڀلائي جو ارادو ڪندو آهيان، جنهن کي بخشڻ چاهيندو آهيان، انهي کي چئن ڳالهين مان ڪنهن ڳالهه ۾ مبتلا ڪندو آهيان، يا ته انهي کي انهي جي جان ۾ تڪليف ڏيندس، يا ته انهي کي انهي جي ٻچن ۾ تڪليف ڏيندس، يا ته انهي کي انهي جي پوکن ۾ تڪليف ڏيندس، يا ته انهي کي انهي جي ڪاروبار ۾ تڪليف ڏيندس، پوء جڏهن انهي تڪليف تي ٻانهي صبر ڪيو، مون کي منهنجي هيڪڙائي جو قسم آ ته ائين بخشي ڇڏيندومانس، جيئن انهي ڏينهن هيو، جنهن ڏينهن امڙ جيجل انهي کي ڄڻيو هيو. ها. گهٻرايو نه، تڪليفن کي ڏسي دلگير نه ٿيو. مهم ماڻهن جي ميڙن کي ڏسي، طعنن ۽ تنڪن کي ڏسي، توهان جي ڏاڙهي تي ماڻهو کلندا، توهان جي دينداري تي ٺٺولون ڪندا، توهان جي فقير بڻجڻ تي ٺٺولون ڪندا، توهان جي نمازي بڻجڻ تي توهان کي طعنا ميڻا ملندا. گهٻرائجو نه. جي دنيا ميڻا ٿي ڏي پر رب توهان ڏانهن راضي آ. ابا ڏيو خبر ڏاڙهي ڇو رکيو ڇو ٿا رکو ڇو ٿا رکو ڀلا پٽڪو ڇو ٿا ٻڌو محبوب جي سنت آ ڏندڻ ڇو ٿا ڏيو مديني واري جي سنت آ جي ڏندڻ محبوب جي سنت آ جي ڏاڙهي مديني واري جي سنت آ ته گاريون جهلڻ به مديني واري جي سنت آ. ها پوء هيء سنت ادا ڪري خوش ٿيندو، ڀلا جي هوء سنت ادا ٿي ته پوء ارهو ته نه ٿي نه. جنهن ڏينهن توکي گاريون ملن، جنهن ڏينهن توکي طعنا. نموني جي شڪراني جا نفل پڙهه ته اڄ تنهنجي اها به سنت ادا ٿي وئي. چؤ صلي الله عليڪ يا يا رسول الله. صلي الله عليڪ يا يا رسول الله. دوستان گرامي سرور ڪائنات فرمايو، سڀ کان وڌيڪ تڪليفون نبين تي اينديون هن. ۽ پوء جيڪو جيترو وڌيڪ ديندار هوندو ان کي اوتريون وڌيڪ تڪليفون ملنديون. اها ڳالهه سمجهو يا نه؟ جي جيڪو جيترو ديندار بڻجندو ان تي اوتريون آزمائشون اينديون، وري ان جي لاء انعام به اوڏا وڏا هوندا. ها. جيتريون مخالفتون ڏسندو، جيترا مهڻا سهندو، جيترا طعنا سهندو، اوترا انهي جا درجا رب وڌائي ڇڏيندو. سنن ابن ماجه ۾ حديث اچي ٿي، منهنجي آقا فرمايو، مديني واري سائين فرمايو ته ٻانهي جي لاء رب هڪڙا درجا مقرر ڪيا آهن، هڪڙا شان مقرر ڪيا آهن، باطن جا مقام مقرر ڪيا آهن، جنت جا انعام مقرر ڪيا آهن، اهي انعام، اهي درجا نماز سان نه ملندا، روزي سان نه ملندا، حج سان نه ملندا، زڪوات ڏيڻ سان نه ملندا، خيرات ڏيڻ سان نه ملندا آهن. صحابن چيو، سائين ڀلا اهي درجا ڪيئن ملندا آهن؟ مديني واري فرمايو ته ماڻهن جي مهڻن سهڻ سان ملندا آهن. ماڻهن جا مهڻا مليا، طعنا مليا، انهن کي برداشت ڪيائين، اهي درجا ملندس جتي نماز نه پهچائي سگهي، جتي روزو نه پهچائي، جنهن مقام تي حج نه پهچائي سگهي. ماڻهن جا مهڻا سهڻ، صبر ڪرڻ توکي انهي درجن تي پهچائي ڇڏيندا. فقيرو! اي ذڪر وارؤ! گهٻرايو نه، دلگير نه ٿيو. اڄ جيڪڏهن ماڻهن توهان کي مهڻا ڏنا آهن ته رب توهان جي لاء وڏا شان ۽ وڏا درجا ٺاهي ڇڏيا آهن. ابھي عشق ڪي انتها اور ڀي هي، ابھي عشق ڪي انتها اور ڀي هي، ستارون سي آگي جهان اور ڀي هي. اگر کو گيا ايڪ نشي من تو ڪيا غم، مقامات آه و فغان اور ڀي هي، فغان اور ڀي هي. گهٻرايو نه، دلگير نه ٿيو، اگر جيڪڏهن توهان کي ڏک مليو آ، تنگي ملي آ، دين جي رستي ۾ توهان جي آزمائش ورتي وئي آ ته توهان جي سهڻي نبي جي سنت ادا ٿي رهي آ. احد جي ميدان ۾، ميدان احد ۾، منهنجو سهڻو حبيب تلوار به ٻڌل آ، زرهه به ٻڌل آ، جنگ جي ميدان ۾ بنفس نفيس ڪافرن سان لڙائي ڪري رهيا آهن ۽ منهنجي دلبر نبي تي ڪافرن چوڌاري حملو ڪيو آ جو جسم رتو رت ٿي ويو آ، منهنجي آقا جي جسم اطهر منجهان پاڪ لهو ٽمي رهيو آ. هن منظر کي ڏسي ملائڪ به روئي رهيا آهن، فرشتن جي اندر ۾ به اوڇنگارون اچي رهيون آهن. الله الله! حوض جون ڪڙيون منهنجي آقا جي مٿي مبارڪ ۾ چڀي وڃن ٿيون. حضرت حسان بن سنان رضي الله تعالٰي عنه ابو سعيد خدري جو والد آ، پنهنجي وات سان، پنهنجي زبان سان منهنجي دلبر نبي. نبي جي خون مبارڪ کي چٽي صاف ڪري رهيو آ. سائين ٿا فرمائن، او پيارا! اڄ تنهنجي زبان کي مون محمد جو لهو لڳو آ، تو تون جهنم جون باهيون ئي حرام آهن. جيڏي مهل محبوب جو ڏند مبارڪ شهيد ٿئي ٿو، حضور زخمي حالت ۾ جڏهن حويلي ڏي واپس اچن ٿا ته اما عائشه صديقه مومن جي ماء جڏهن دلبر نبي جو اهو منظر ڏٺو، اکين ۾ لڙڪ اچي ويس، چوڻ لڳي ته يا رسول الله! اڄوڪو ڏکيو ڏينهن شايد توهان جي زندگي ۾ اهڙو ڏکيو ڏينهن اڳ نه آيو هوندو. سائين فرمائنس ٿا، او عائشه! برابر اڄوڪو ڏينهن ڏکيو هو، پر اي عائشه! اڄ کان طائف وارو ڏينهن اڃا به وڌيڪ ڏکيو هيو. او منهنجي گهر واري، او منهنجي حال محرم گهر واري، جڏهن طائف جي سفر تي ويو هوس، طائف وارن کي ڪلمو پڙهائڻ ويو هوس ته اهو منظر اڃا به وڌيڪ ڏکيو هيو. جڏهن مان انهن کي ڪلمي جي دعوت ڏني، انهن مون تي ڪتا بڇيا هيا، انهن مون کي گهٽ وڌ لفظ ڳالهايا هيا، انهن مون تي پٿر وسايا هيا. اي عائشه! جڏهن انهن جي ڪتن کي مون تي بڇيو هيو ته ڪتا قدمن تي ڪري پيا، ڪتا به پڇ لوڏي مديني واري جو ادب ڪن پيا، پر هنن انسانن جي اندر ۾ اها به سڃاڻ نه هئي. سائين فرمائن ٿا، جيڏي مهل منهنجي جتي به رت ۾ رنگين بڻجي وئي، جڏهن کجور جي باغ ۾ آيس، هڪڙي کجور جي ٿڙ کي ٽيڪ لڳائي ويٺس ته انهي باغ جو مالهي آيو، محبوبن جو حسين چهرو ڏٺئي، انهي تي لهو رت جا نشان ڏٺئي، اهو چوڻ لڳو، او سهڻي صورت وارا، تنهنجو چهرو ڪيڏو حسين آ. تنهنجو چهرو ڪيڏو حسين آ، تنهنجي گفتار ڪيڏي مٺي آ، تنهنجو ڪردار ڪيڏو اعليٰ آ، او پرديسي جوان ٻڌاء تنهنجو نالو ڇاهي، تون ويٺو ڪٿي آهين، طائف وارن مان ته نظر نٿو اچين، ٻڌاء تون ڪير آن، ڪٿي ويٺو آن، سرڪار ٿا فرمائن ته او مالي! مان الله جو آخري رسول آهيان، مان رب جو موڪليل پيغمبر آهيان، او مالي! هن قوم وارن کي مان الله جو پيغام پهچائڻ آيس، هنن منهنجو هي قدر سڃاتو آ جيڪو اڄ تون ڏسي رهيو آن. انهي مالي چيو ته جيڪڏهن تون سچو نبي آن ته نبين جون بد دعائون رب رد نه ڪندو آ. طائف وارن کي پٽ ڏين، انهن کي ڪو پاراتو ڏين، انهن کي ڪا بد دعا ڏين ته اهو شهر ئي غرق ٿي وڃي. حضور ٿا فرمائن ته او مالي! مان پٽڻ وارو ناهيان، مان بد دعائن ڏيڻ وارو ناهيان، مان ته دشمن کي به دعائن ڏيڻ وارو، دشمن جي لاء به ڇپر ۽ ڇانو ۽ رحمت بڻجي آيو آهيان. او تنهنجا ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا، او تنهنجا ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا، تنهنجا گڻ ۽ ڳالهيون، تنهنجا گڻ ۽ ڳالهيون، تنهنجا گڻ ۽ ڳالهيون ڳڻڻ کان لنگهي ويا، تنهنجا ٿورا مدني و لائڻ کان لنگهي ويا. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. چئو چئو صلي الله عليڪ يا رسول الله. هو منهنجي دلڙيء جو دلبر محبوب محمد آ، رحمت جو پرين پيڪر محبوب محمد آ. او سڀ سور سهي سر تي دشمن کي ڏنئي دعائون سڀ سور سهي سر تي دشمن کي ڏنئي دعائون اهو رحمت جو پيڪر محبوب محمد آ. چئو چئو منهنجي دلڙيء جو. الله ڏيڻ تي آ. ونڊ هٿي آ حبيبن جي. ونڊ هٿي آ حبيبن جي. اهو سهڻو سخي سرور محبوب محمد آ. منهنجي دلڙيء جو دلبر. الله الله هتي دشمن ايذائن پيا، هتي دشمن تڪليفون پيا ڏين. هوڏو رب فرمايو واصبر لحڪم ربڪ فانڪ باعيننا. او منهنجا محبوب پنهنجي پالڻهار جي حڪم جي خاطر صبر ڪر، پنهنجي رب جي لاء. پنهنجي محبوب جي لاء صبر ڪر، انڪ باعيننا، محبوب تون ته اسان جي نگاهن ۾ آهين، اسان جون نگاهون توکي ئي تڪي رهيون هن، مان رب توکي ئي نهاري رهيو آهيان، محبوب منهنجي خاطر تون صبر ڪر، مان رب تو ڏي پنهنجون نگاهون رحمت جون وڇايون ويٺو آهيان. الله الله منهنجا دوستو هيڏي طعنا پيا ملن هتي ميڙا پيا ملن هوڏي رب عرشن تي گهرائي معراج تي ماڻايا. پوء حضور جي توسل سان جيڪي حضور جا تابعدار آهن، ابا ڳالهه سمجهو، توجه فرمايو، جيڪي حضور جي طريقي تي هلندا آهن، انهن کي به مهڻا ملندا آهن، طعنا ملندا آهن، ڇو ته اها نبي جي سنت آهي نه، نبي جو طريقو جو ائين آ ته عاشقن جون اهي سنتون به رب ادا ڪرائيندو آ. اها ڳالهه سمجهيو؟ ڀلا جي طعنا ملن ئي نه ته پوء عشق ڇا جو؟ پوء عشق ڇا جو؟ پوء محبت ڇا جي؟ ڪونه سمجهيو؟ ها ٻڌو، گل جي پاسي ۾ ڪنڊا به هوندا آهن، هوندا آهن، اهي خود گل جي حفاظت جي لاء هوندا آهن. فقير جتي هوندو آ اوسي پاسي ۾ ڪنڊڙا به هوندا آهن ۽ الله چاهيندو آ ته ڪنهن ٻانهي جي منزل آسان ڪري، سالن جو سفر منٽن ۾ طئي ڪري ته پوء رب ان کي چوڌاري مهڻن ۽ طعنن وارا ماڻهو پيدا ڪندو آ. ڳالهه سمجهيو يا ڪونه؟ ها هي ڳالهه سمجهو گهڻن پريشانين کان جان ڇٽي پوندو. جيڪي ڍڪريا ويٺا آهيو نه مٿي تي هٿ رکيون ته هاڻي ڇا ٿيندو؟ ها يار فقير به مان ٿيو آهيان، ڏاڙهي به مون رکي، وري نقصان به مون کي، تڪليف به مون کي. چيو بابا ڇڏ دين کي. خبر يار جي ٿي پرک سان پوي، بنا پرک جي يار هر ڪو چوي. ها رب چاهيندو آ ته ڪنهن جو ڪنهن جي منزل سالن واري منٽن ۾ طئي ٿئي ته پوء ان جي چوڌاري طعنن ۽ مهڻن وارا پيدا ڪندو آ. پوء جڏهن ٻانهو انهن تي صبر ڪندو ته ڳالهه آسان ٿي پوندي. دوريون ختم ٿي وينديون، قرب جا رستا کلي پوندا. ۽ هن جهان ۾ ڪو به الله جو اهڙو برگزيده ٻانهو نه آيو، جنهن جي مخالفت نه ٿي هجي. جنهن جي مخالفت نه ٿي هجي اهو ولي ئي دنيا ۾ ڪونه آيو. ابا سمجهو نه. جيڪي امت جا اڳواڻ، جيڪي قومن جا رهبر، جيڪي امام بڻجي آيا، انهن کي به ماڻهن طعنن ۽ مهڻن کان ڪونه بخشيو. ابا سهڻو دستگير. ها آهي نه شان وارو. ٻچو ٻچو سهڻي دستگير کي سڃاڻي. صديون گذري ويون پر اڃا تائين دستگير جي محبت ۾ ۽ ڏينهون ڏينهن وڌندي. پر سائين جي پنهنجي دور ۾ سائين جي خلاف تحريڪ هلي. تحريڪ هلي سهڻي دستگير جي خلاف، وقت جو وڏو محدث، وڏو عالم ابن جوزي انهي پيران پير دستگير کي ڪفر جي فتويٰ ڏني. سئو مولوي آيا، سئو عالم مسئلا کڻي سائين سان بحث ڪرڻ جي لاء آيا، سهڻي دستگير سان سئو عالم آيا. جيڏي مهل سهڻي دستگير جي سامهون پهتا ته سوال ئي وسري ويا. اچي اڳيون ويٺا پر ائين جيئن گونگا ويٺا هجن. هي آ جواب هي آ واه ري منهنجا سهڻا دستگير. پر سائين وقت جي ماڻهن بخشيو ڪونه ڪنهن کي. ها حضرت امام محمد غزالي چئو نه سبحان الله سهڻو غزالي وقت جو امام هيو حجت الاسلام هيو ڪتاب لکيائين احياء العلوم الدين ايڏو ته اعليٰ ڪتاب آهي جو بزرگن فرمايو آهي ته بالفرض خدا نه ڪري جيڪڏهن قرآن دنيا تان کڄي وڃي ۽ احياء العلوم ڌرتي تي هجي ته ڪو به ماڻهو گمراهه ڪونه ٿي سگهندو. احياء العلوم ايڏو اعليٰ ڪتاب آهي جيڪو حضرت امام غزالي لکيو. جڏهن ڪتاب لکيائين اچي سائين ملان ڪاوڙيا. ڪاري ملا في سبيل الله فساد. ملان جو ڪم في سبيل الله فساد. اچي ملا ڪاوڙيا حضرت امام غزالي جي خلاف تحريڪ هلايائون ۽ سرڪاري طرح تحريڪ هلي سرڪاري خرچ تي. جيڪو شيخ الاسلام هيو يعني مفتي اعظم بادشاهه جو عراق جي بادشاهه جو جيڪو مفتي هيو اهو ان جي اڳواڻي پيو ڪري. امام غزالي جي خلاف تحريڪ هلي. پوء انهي مولوين گڏجي فتويٰ ڏني ته جٿي به احياء العلوم جا نسخا آهن اهي گڏ ڪري ان کي ساڙايو. جيڪو نه ساڙيندو ان تي لعنت آهي. اها فتويٰ صادر ڪئي. خميس جو ڏينهن مقرر ٿيو ته خميس تي سڄي ڌرتي تي جٿي به نسخا احياء العلوم ڪتاب جا ڦهليل آهن اهي سڀ گڏ ڪيو ۽ انهن کي باهه ڏئي ساڙيو. خميس جي ڏينهن مقرر ٿيو ۽ رات خميس جي ٿي ته حضرت امام غزالي ڏسي ٿو ته سهڻي نبي جي دربار لڳي پئي. مديني وارا سائين ويٺا آهن ۽ حبيبن جي هٿن ۾ احياء العلوم جو ڪتاب آهي. حضور هيئن ڏسي فرمائن ٿا، غزالي ڪتاب ڏاڍو سٺو لکيو اٿئي. پاسي ۾ ابو بڪر ويٺو آهي، هيڏو سهڻو عمر ويٺو آهي. سائين فرمائن ٿا، ابو بڪر، غزالي ڏاڍو سٺو ڪتاب لکيو آهي. عمر، غزالي ڏاڍو سٺو ڪتاب لکيو آهي. غزالي ٻانهون ٻڌي عرض ڪيو، سائين، توهان ته تعريف ٿا ڪيو ته مون ڪتاب سٺو لکيو آ، پر سڀاڻي مون کي سزا ملندي، سڀاڻي منهنجو اهو ڪتاب سڙندو، سڀاڻي مون تي مولوين فتويٰ ڏني آ ته سو مون کي ڪوڙا لڳندا انهي ڪتاب جي ڪري. حضور فرمايو ته ڪنهن فتويٰ ڏني آ؟ چي سائين شيخ الاسلام جيڪو آ نه سرڪاري ملان انهي مون کي فتويٰ ڏني آ، سڀاڻي منهنجو ڪتاب به ساڙيندا ۽ مون کي سو ڪوڙا به هڻندا. حضور حڪم ڏنو ته انهي ملان کي حاضر ڪيو. هاڻي هي خواب پيو هلي، خواب پيو هلي، اهو ملان پيش ٿيو. حضور فرمايو نامراد تو منهنجي غزالي تي فتويٰ ڏني آ. تون هن کي ٿو سو ڪوڙا هڻين. سائين فرمايو، غلام ڪو بيٺو هجي ان کي فرمائين ته هن ملا کي سو ڪوڙا هڻ. سائين هڪڙو جو ڪوڙو لڳس ته دانهن ڪئي. وري ٻيو، وري ٽيون، تان جو سو ڪوڙا پورا لڳس، آخري ڪوڙو لڳس ته اک کلي ويس. سجاڳ جو ٿئي ته پٺارن تي ڪوڙن جا نشان ڇاپيا پيا هجن. بدن سڄو سور ۾ هلي همراهه نه سگهي. اها ڳالهه سمجهو ٿا نه؟ حضرت ابوالحسن شاذلي رحمة الله عليه. جيڪو عرب ۾ اڃا تائين شاذلي سلسلي وارا لکين ان جا مريد ۽ سلسلو جاري آ، جيئن هتي قادري ۽ نقشبندي سلسلو آ، عربن ۾ شاذلي سلسلو ائين هلندڙ آ. انهن سڀني ولين جو مرشد حضرت ابوالحسن شاذلي رحمة الله عليه هڪڙي ڀيري اسڪندريه جي شهر ۾ آيا ته مولوين پاڻ ۾ بحث پئي ڪيو ته الله جو قرب ذاتي آ يا علمي آ؟ ته حضرت ابوالحسن انهي ڳوٺ اسڪندريه ۾ پهتا. ماڻهن مولوين اچي پڇيو، سائين هي مسئلو اسان کي سمجهه ۾ نٿو اچي. سائين فرمايو ته بابا الله جو الله جو قرب ذاتي آ. علمي دليل به چئو ته ڏيندوسانء جي چئو ته حقيقت به ڏيکاريندومانء. جيڏي مهل علمي دليل ڏنو ته عالمن جا عقل محو حيرت ٿي ويا. فرمايائون، هاڻي جي رب جو قرب ڏسڻو اٿو، ابوالحسن جي هٿ ۾ هٿ ملايو ته هتي جو هتي رب جو ديدار ڪرائي ڇڏيندوسانس. ايڏو وقت جو امام، ايڏو وقت جو ڪامل ولي. اچي ماڻهو ڪاوڙيا، ڪو ملحد سڏي، ڪو زنديق سڏي، ڪو طعنا ڏي، ڪو مهڻا ڏي، آخر چيائون ته هن کي شهر نيڪالي ڏيو. بزرگ کي اتون ڌڪي لوڌي شهر منجهان ڪڍيائون. پوء سائين ارادو ڪيو ته مصر ڏي وڃان. هتون جا ڇاڙڪا اتي پهتا، بابا مصر اچڻ نه ڏجوس. پوء نه سائين هيڏي اچن نه هوڏي، اتي سمنڊ ۾ ٻيڙن تي 10 سالن تائين ٻيڙن تي هلندا رهيا. 10 سال زندگي ٻيڙي تي گذاريائون ۽ اتي کين کي حزب البحر جو وظيفو عطا ٿيو، جيڪو اڄ تائين به هزارين عامل حزب البحر پڙهندا آهن ۽ حزب البحر جو وظيفو جنهن جي عمل ۾ اچي وڃي نه، وات مون جيئن ڪڍندو رب اونئين ڪري ڇڏيندو. اهو وظيفو انهي سمنڊ ۾ سفر دوران رب ان کي عنايت فرمائي. ها. هيڏا وقت جا امام، وقت جا عالم، وقت جا الله جا ڪامل ولي، پر دنيا وارن انهن سان ڇا ڇا نه ڪيو. چئو صلي الله عليڪ يا يا رسول الله. صلي الله عليڪ يا. يا رسول الله سائين سهڻا غوث الزمان حضرت پير مٺا سائين رحمت الله رب سندن مزار تي ڪروڙين رحمتون وسن. ها رحمت پور شريف لاڙڪاڻي ۾ آيا ڊي سي صاحب جيڪو هجي ڊي سي هاڻي ته ڊي سي او وري او گول ملايو اٿنس پوئين سمجهيو ڊي سي صاحب سائين جن کي ليٽر جاري ڪيو ته توهان کي 3 ڏينهن جي اندر اندر منهنجو ضلعو لاڙڪاڻو ڇڏي وڃو. با ڇو جي هتي اهي جذبا ٿا ڪن فقير هو هو ٿا ڪن حق حق ٿا ڪن اسان جي ضلعي لاڙڪاڻي منجهان نڪري وڃو. سائين جن کي ليٽر مليو. پير سائين جن اهو مسجد ۾ ويٺا هجن، اهو ليٽر فقير پڙهي ٻڌايو. سائين جن مٿي نهاري. فرمايو ته ميڏا رب ڪريم ضلعي به تيڏي تعلقي به تيڏي. اسان به تيڏا ڪم ٻيٺي ڪريندي. اين آفيسر ڪون اسان نهين وڻدي. ادا اي ٽئين ڏينهن وچ ميرا ضلع ڇوڙ وڃو. اين ڪون اسان نهين وڻدي اسان ڪون ول اهو نهين وڻدا. سائين ٽي ڏينهن پورا ئي نه ٿيا ڪاڏي ويس اها نوڪري ڪاڏي ويس اهو عهدو. اهو وري ڪاغذ چونڊيندو پيو اچي. ها ابا سمجهو ٿا نه. حضرت پير سين روضي ڌڻي بادشاهه جنهن جو فيض پوري دنيا ۾ اڄ تائين جاري ۽ ساري آ. پير سين روضي ڌڻي وقت جي ماڻهن، وقت جي عالمن فتوائون لڳايون ته بزرگ گهڻيون شاديون ڪيون آهن. انهن شادين جي ڪري الله جي ولي کي فتوائون ڏنئون، ڪئين قسمن جا الزام مڙهيئون، پر منهنجا دوستو اهي الزامن وارا خود پنهنجي ٻوٿ ۾ ڌوڙ وجهندي رهجي ويا، ولين جو شان ڏينهون ڏينهن رب نرالو بنائي ڇڏيو. حضرت سيد الطائفه جنيد بغدادي جنهن جي مولوي صاحب هينئر ڳالهه پئي ڪئي، حضرت جنيد بغدادي رحمة الله عليه انهي کي وقت جي ماڻهن ڪافر سڏيو، ملحد سڏيو، زنديق سڏيو، ڪيئي غلط فتوائون ڏنيون، پر الله وارن پنهنجو ڪم نه ڇڏيو، دنيا وارا پنهنجا طعنا هڻندا رهيا، ولي پنهنجو ڪم ڪندا رهيا. منهنجا دوستو! جيڪڏهن تون اسان ولي ته ناهيون پر انهن جي طريقي تي ته آهيون نه. ها؟ واٽ ته غلام ته انهن جا، نوڪر ته انهن جا ٿا سڏجون نه. اڄ جيڪڏهن تو ڏاڙهي رکي آ، پٽڪو ٻڌو آ، مريد سڏائيندو، ڪنهن نه ڪنهن وليء جي دامن جهلي اٿئي، انهن جي غلامي ۾ آيو هين ته انهي ولين جي انهي نسبت جي ڪري توکي به گهڻو ڪجهه ٻڌڻو پوندو. مون کي ماڻهو پيا چون سائين توهان جي لاء الائي ڇا ٿا ماڻهو چوندا هوندا. مون چيو ڀاء ڇا ٿا چون؟ چي سائين الائي ڪهڙيون خبرون ٿا ڪن. مون چيو ڀاء الحمدلله اها سنت آهي اسان جي مشائخن جي، مان ته انهن جي در جي قدمن جي خاڪ جي برابر به ناهيان پر انهن جي صدقي رب ڪريم اسان جا درجا پيو ٿو وڌائي. ها. سائين فرمائن ٿا ته جيڪو پرائي گلا ٿو ڪري اهي پنهنجون نيڪيون انهي کي ڏياري ٿو موڪلي انهي جا گناهه پاڻ کڻي ٿو وٺي. حضرت امام اعظم سائين امام اعظم ابو حنيفي کي ماڻهن ايترو تنگ ڪيو ايترو مجبور ڪيو جو پڇاڙي امام اعظم سهڻي کي جيل ۾ وڌئون سائين جو جنازو به جيل منجهان نڪتو. ماڻهو گلا ڪندا ها، ڪو ڪيئن چوي، ڪو ڪيئن چوي، سائين کي اچي ٻڌائينداسين جو فلاڻو ماڻهو هيئن پيو چوي، سائين فلاڻو هيئن پيو چوي. سائين جن وري تحفا، سوکڙيون، هديا او انهي ماڻهو ڏي ڏياري موڪليندا. ماڻهن چيو سائين هو توهان جي ڪري گلا، توهان وري انهي ڏي تحفا ٿا ڏياري موڪليو. پاڻ فرمايو ابا اهو مون سان اهڙي ڀلائي ٿو ڪري جو مريد به ائين ڪونه ڪندو. چيو سين اهو ته گلا ٿو ڪري ڀلائي ڪيئن ٿو ڪري تان چي ڀاء اهو جيڪي به نمازون روزا ذڪر فڪر ڪري ٿو اهي سڀ مون ڏي پارسل ٿو ڪري ۽ منهنجا جيڪي گناهه آهن سو ويچارڙو اهو کڻندو ٿو وڃي قيامت جو ڏهاڙو ٿيندو ته هڪڙي نيڪي به ڪير ڪنهن کي ڪونه ڏيندو ڀلي اما جيجل هجي پر هڪڙي نيڪي به ڪنهن کي ڪونه ڏيندي. پنهنجي ٻچي کي هڪڙي نيڪي به ڪونه ڏيندي. ابا انهي ڏينهن جي پنهنجون سڀئي عبادتون مون ابو حنيفي کي ڏي ته اهو منهنجو سڄڻ چئبو ڪه نه ڪونه چئبو. ها ادا او فقير گهٻراء نه، دلگير نه ٿي، ماڻهن جي مهڻن کي ڏسي، طعنن کي ڏسي، دل نه لاهجانء، وک وڌائي پنهنجي يار کي راضي ڪري ڏيکارجانء. ها باقي جيڪڏهن طعنا ملن دل کي پريشاني ٿئي ته پوء ڏس ڏيانء ٿو، پوء رات جو اٿي مٿڙو اگهاڙو ڪري پنهنجي مالڪ جي اڳيان ڀلي دانهن ڪجانء. ماڻهن جي اڳيان جهڪڻ جي ضرورت ناهي، ماڻهن جي اڳيان نمڻ جي توکي ضرورت ناهي، جهڪين ته الله جي اڳيان جهڪ، جي جهڪين ته مديني واري مير جي اڳيان جهڪ. او محبوب ڪيو واهر، ڏاڍو ڏکن ستايو آ. ڌاريا. دشمن پنهنجن به ايذايو آ. هن ڏکن اندر ڏسڪي روئي رات وهاڻي آ. هن ڏکن اندر ڏسڪي روئي رات وهاڻي آ. عاجز کي ايذائڻ ۾ ڪنهن ڪو نه گهٽايو آ. محبوب ڪيو وار ڏاڍو ڏکن ستايو آ. الله الله جيڪو غمگين جيڪو درد مان دانهن هڻندو آ اها دانهن گنبد خضرا جي ڌڻي تائين پهچي ويندي آ. ان جي دانهن ورنائي ويندي آ، روئندڙن کي کلايو ويندو آ. الله الله او منهنجا پرين پيارا اڄ جيڪڏهن غم آيو آ، اڄ جيڪڏهن توکي پريشاني نظر آئي آ ته دلگير نه ٿي، رب ڪريم تنهنجي مٿان اهڙا ته رحمت جا وڏ ڦڙا وسائيندو جو تنهنجا سڀ غم ڏک دور ٿي ويندا. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. او مون کان منهنجو پرين مولا نه کسي لک ڀيرا لوڪ رسي ته رسي او لک ڀيرا لوڪ رسي ته رسي ٻيا سور مليا ته سهي ويندس محبوب رٺو ته مري ويندس محبوب رٺو ته مري ويندس ڪن پنهنجو پرين تن پاند پسيو لک ڀيرا لوڪ رسي ته رسي لک ڀيرا لوڪ رسي ته رسي او پريا سلڪيو ٿم دعائون پني اسان دل به انهيء کي ڏني سا ڏني. او ادا! تنهنجو جسم ڀلي دادو ۾ هجي پر تنهنجي دل مديني هجي. دل ڪٿي هجي؟ دل ڪٿي هجي؟ او پرين حاصل ڪيو ٿم دعائون پني اسان دل به انهيء کي ڏني سا ڏني وو اسان دل به انهيء کي ڏني سا ڏني ڪن پنهنجو پرين تن پاند پسي لک ڀيرا لوڪ رسي ته رسي. الله الله ٻڪرين جو ڌنار آ ٻڪريون چاريندي چاريندي مديني واري جا پور پئجي ويس. محبت عجب شيء آ نه جي. محبت واري کي جڏهن يار جي يادگيري ايندي آ ته ننڊون آرام ڦٽي ويندا آهن. اڄ به آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو. ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو. جهنگ ۾ ٻڪريون چاريندي مديني واري جي ياد اچي ويس. اهو ڌڻ ٻڪرين جو جهنگ ۾ ڇڏيائين، سڌو روانو ٿيو مديني پاڪ ڏي. ڪاڏي روانو ٿيو؟ رب شل توکي مون کي به مدينو ڏيکاري. مديني پاڪ ڏي آيو آ. جڏهن سهڻي شهر، مٺي شهر مديني ۾ پهتو آ، خبر پئي ته محبوب. محبوب سهڻا جنگ احد تي نڪري چڪا آهن. حضور ميدان احد ڏي ڪافرن سان لڙائي جي لاء روانا ٿي چڪا آهن ته هي عاشق وري اتئون سڌو ميدان احد ڏي هليو آ ته هاڻي موٽڻ ڇا جو مڙڻ ڇا جو. ميدان ۾ آيو آ عين اهو وقت هجي جو دشمنن جو گهيرو آ، تير تلوارون هلي رهيون هن، مديني وارو مير ميدان احد ۾ لڙائي ڪري رهيو آ، حضور عليه الصلوة والسلام جي چوڌاري ڪافرن جو گهيرو آ، حبيبن فرمايو ڪير آ جيڪو هن گهيري کي هٽائي، مان محمد ڪريم انهي کي پنهنجو جنت ۾ رفيق بنائيندس ته هن ڌنار جي دانهن نڪتي، عرض ٿو ڪري يا رسول الله منهنجو سر قربان آ، ميدان ۾ ڪاهي پيو، ڪافرن سان لڙائي ڪندي ڪندي ڪافر ڪيرائيندو ويو، ڳڀا ڳڀا ڪندو ويو، آخر پاڻ به زخمي ٿي زمين تي ڪريو آ، ڦٿڪي پيو، ليٽي پيو، جسم رتو رت ٿس، پر اکين کي مصطفيٰ جي چهري جي ديدار جي چمڪ. اکيون چوڌاري ڦرن پيون ته هاڻي مرڻ جو ويلو ويجهو آيو آ. اي ڪاش جي مرڻ کان اڳ ۾ پنهنجي پنهل جو ديدار ڪري وٺان، آخري وقت ۾ پنهنجي محبوب جو جمال ڏسي وٺان. منهنجا دوستو! زخمي حالت ۾ زمين تي تڙپي به رهيو آ پر اکيون چوڌاري ڦرن پيون، حسين مکڙي جي تلاش آ. اوچتو حضور جو ان جي قريب گذر ٿيو آ، رڙ ٿو ڪري الغني يا رسول الله، اي الله جا نبي منهنجي دانهن ٻڌو، منهنجي قريب اچو، دل چوي ٿي آخري ڀيرو توهان جو ديدار ڪري وٺان. هن درد واري دانهن ٻڌي حبيبن ڪريمن جي ذات قريب آيا آهن. هي به رسڪندي رڙهندي پنهنجو سر محبوب جي قدمن تي رکيائين. چئي ٿو فزت برب الڪعبه، ڪعبي جي رب جو قسم آ منهنجي دل جي مراد پوري ٿي وئي، منهنجي من جي مراد پوري ٿي وئي جو اڄ مصطفيٰ جي قدمن تي منهنجي جان قربان ٿي رهي آ. سر يار دا نذرانه لي يار the ڪول آئي. سر يار دا نذرانه لي يار the ڪول آئي. محبوب the مرضي اي گلي لاوي يا ٺڪراوي جنت the نئين خواهش اي ميري خدا مينون محبوب the قدمان تي ميري جان نڪل جاوي محبوب the قدمان تي ميري جان نڪل جاوي. او پرين پيارا سچو عاشق ٿي ڏيکارجانء استقامت سکجانء. او ادا هن رستي ۾ آيو آن فقير بڻيو آن ته فقير بڻجي ڏيکارجانء. اها ڳالهه قبول آ؟ قبول آ اها ڳالهه؟ ها؟ مهڻن کان ڏسي، ميارن کي ڏسي، طعنن کي ٻڌي دلگير نه ٿجانء، جيترا مهڻا مليا اوترا تنهنجا درجا وڌي ويندا. ها؟ ڪلهه هڪڙي دوست فون ڪئي سائين توهان جي لاء فلاڻي فلاڻي هيئن پئي چيو. مون چيو ته الله ان کي خوش ڪندو. دل کي ٿورو تڪليف پهتي. الله تعالي ان جو بدلو هي ڏنو جو ڪرمپور جي تاريخ ۾ ڪڏهن به ههڙو جلسو ڪونه ٿيو آهي جيڪو اڄ ٿيو آهي. مون چيو ادا سنت ۽ شريعت نبوي جي خلاف اسان هڪڙو قدم ٻاهر ڪونه ڪڍيو. سنت مطابق آ، انهي جي ڪري ته لکين ماڻهو فائدو وٺن پيا نه. جيڪڏهن منهنجو ڪو ڪم شريعت ۽ سنت جي خلاف هجي ها ته هڪڙو به ماڻهو هتي سڌري ۽ فائدو وٺي نه سگهي ها. هي هزارين ماڻهو سڌرن پيا، اهڙا ماڻهو جيڪي اسان جون صرف ڪيسٽون ٻڌي ڪري پنج وقت نماز تهجد گذار بڻجي ويا آهن. هاڻي بلوچستان ۾ وياسين اتي جماعت ويٺي آ بلوچستان جي پڇي ڏسون سائين اتي مان ڏسان ته سايون چادرون پٽڪا ڏاڙهيون اڙي هي ته نوان ماڻهو مان ته ڏٺا به ڪونهن چيسين هي توهان جون ڪيسٽون ٻڌي نيڪ ديندار بڻجي ويا آهن. او ادا او مٺا جيڪڏهن هيڏو گاريون ملنديون ته هوڏو وري ڪم فائدي جو وڌي پيو. گهٻراء نه، دلگير نه ٿي، سچو پڪو پختو فقير صالح بڻجي ڏيکار، استقامت سک، الله جي رستي ۾. قبلا سائين فرمائيندا ته لولها لنگڙا فقير نه ٿيو. ابا لولهو لنگڙو هوندو آهي نه، لولهو لنگڙو ماڻهو هوا لڳي هيڏي ٿيڙ کائيندو وڃي، وري هيڏو هوا جو جهوٽو لڳي ته هيڏي ٿيڙ کائيندو وڃي. ٿيڙ نه کائو، پڪا پختا مجاهد مرد بڻجي الله ۽ ان جي حبيب کي راضي ڪري ڏيکاريو. ها فقير بڻيا آهيو، پنج وقت نماز پڙهو. پڙهندؤ؟ ها پڙهندؤ؟ رب توفيق ڏي ته تهجد جي نماز به پڙهو. الله تعالي توفيق ڏي ته سونهاري مبارڪ به رکو. هي محبوب جو باغ آ نه. سهڻي حبيب جي سنت آ اها رکاء، من تمسڪ بسنتي عند فساد امتي فله اجر مئة شهيد، هڪڙي سنت تي عمل ڪندين ته سو شهيدن جو ثواب نصيب ٿيندو. ها الله تعالي جل شانه شل اسان کي استقامت نصيب فرمائي، دين جي رستي ۾ رب شل اسان کي ثابت قدمي نصيب فرمائي. منهنجا دوستو ته الله تبارڪ و تعالي جل شانه جا قرآن مجيد جا اهي الفاظ آهن ته ان الذين قالوا ربنا الله بيشڪ اهي ماڻهو جن چيو ته اسان جو رب الله آهي ثم استقاموا پوء ان تي استقامت ڪئي. الله الله هر ڪو چوندو آهي پر استقامت ڪرڻ وارو ڪو ڪو هوندو آهي. ابا سمجهو ٿا نه الله الله چوڻ وارو هر ڪو آ پر استقامت انهي تي ثابت قدم رهڻ وارو ڪو ڪو آ. رب ٿو فرمائي جيڪي ثابت قدم رهندا آهن انهن جي لاء تتنزل عليهم الملائڪه الله جا ملائڪ لهي ايندا انهن کي چوندا الا تخافو خوف نه ڪيو ولا تحزنو ڏکارا نه ٿيو. ها انهن کي دلداريون ڏيڻ جي لاء ملائڪ لهي ايندا. ها جي دنيا جا ماڻهو مخالف ٿي ويا ته ان جي مدد ۾ ملائڪ رب جا لهي ايندا. قرآن ٿو فرمائي ملائڪ ڇا چوندا الا تخافو ولا تحزنو خوف نه ڪيو ڊپ نه ڪيو توهان ئي ڪامياب آهيو. پوء جي ڪاميابي چاهيو ٿا ته دين ۾ استقامت سکو. الله جي رستي ۾ استقامت سکو، جيڪا واٽ توهان ورتي آ، سنت ۽ شريعت واري واٽ ورتي آ، انهي تي پير مضبوط کوڙي بيهجو. ابا هائو ها، متان ڪو لوڏو ڏئي وڃيو، متان ڪو کسڙائي وڃيو، متان ڪو ڀاڪرڙو پائي وري هيڏو کٻو ساڄو پاسو وٺي هيڏي ڇڪي وڃيو. ابا سمجهو ٿا نه؟ انشاء الله خدا ڪندو اهي به هيڏي ايندا. سمجهو ٿا؟ الله تعالي جل شانه شل اسان سڀني کي محبوب جي سنت شريعت تي استقامت نصيب فرمائي. اڄ جي هن پندرهين شعبان جي عظيم محفل هن تاريخي جلسي جو اهو سبق آ توهان جي لاء ته توهين سڀ محبوب جي دين تي استقامت ۽ ثابت قدم ٿي رهن. قبول آ؟ رب ڪريم شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي. اسان سر دا سودا ڪر ٻيٺي. ٿڪجي پيا آهيو. نال ماهي تيڏي لڳيان دليان نال ماهي تيڏي هو لڳيان دليان اسان عشق. ڪر ٻيٺي. رانجها ڪعبا رانجها قبلا مالڪ ميڏا شانا والا. رانجها ڪعبا رانجها قبلا مالڪ ميڏا شانا والا. او دل ڪريندي سجدا سڄڻ ڪون دل ڪريندي. دل ڪريندي سجدا سڄڻ ڪون اسان عشق دا ڪلمه ڀر ٻيٺي اسان سر دا سودا ڪر ٻيٺي. او لکيا جيوين قسمت ڪيتا ڀر ڀر پيالا عشق دا پيتا. لکيا جيوين قسمت ڪيتا ڀر ڀر پيالا عشق دا پيتا. او رنگ لڳايا رانجهن مينون رنگ لڳايا رانجهن مينون قرب تراب ٿئي گهر ٻيٺي اسان سر دا سودا ڪر ٻيٺي. ٻيلا رانجهي دا بهشتون ڀليرا هويا سوايا بخت هي ميرا. آهي آهي نه بخت ٻيلا رانجهي دا بهشتون ڀليرا هويا سوايا بخت هي ميرا. ڪيا ڪري سي دوزخ مينون ڪيا ڪري سي دوزخ مينون يار تي توڪل ڪر ٻيٺي اسان يار تي توڪل ڪر ٻيٺي اسان سر دا سودا ڪر ٻيٺي اسان سر دا سودا ڪر ٻيٺي. ها سر جو سودو ٿي ويو ته ٿي ويو. ها پوء هاڻي ٻي ڪا ڳالهه ٻڌڻي ڪانهي نه. جڏهن سر وڪاڻل ٿي وياسين هليا، مديني واري کي سر حوالي ڪيوسين يا نه؟ ها سر ساجن کي ڏي. ها مديني وارو سر ساجن کي ڏي نه ته موت به نيندوئي سر کي. موت ڪونه ايندو، ڪونه ايندو. ها سر ساجن کي ڏي نه ته موت به نيندوئي سر کي. هاڻي اهو ڪر انصاف ته هو چڱو ڪي نه هي؟ ها موت ته ايندو نه. ڪو ايڪسيڊنٽ ۾ مري ويو، ڪو بندوق سان مري ويو، ڪو پنهنجي موت مئو، ڪو خودڪشي ڪري مئو، پر موت اهو ڀلو جيڪو مديني واري جي غلامي ۾ اچي نه. پوء هي موت ڀلو يا حبيبن جي در جي غلامي وارو موت ڀلو؟ محبوب جي در جي غلامي اختيار ڪر، پر ان ۾ ثابت قدم ٿي ڏيکار، مضبوط ٿي ڏيکار، استقامت ڪري ڏيکار، پوء هتي به وهه واه، هتي به وهه واه. رب ڪريم شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي، محبوب سان سچي نسبت ۽ استقامت واري غلامي نصيب. چريو آهيان، چريو آهيان. چريو آهيان، چريو آهيان، محبت ۾ چريو آهيان. ڪيو آ مست محبوبن ڪيو آ، فريبت ۾ کريو آهيان. شرڪ بدعت سندي فتويٰ هنئي ملا ته ڇا ٿي پيو. شرڪ بدعت سندي فتويٰ هنئي ملا ته ڇا ٿي پيو. انهي فتويٰ سبب ڪڏهين نه ورڻو نه وريو آهيان. کلي ٿي خلق ڇا ٿي پيو. کلي ٿي خلق ڇا ٿي پيو، ناهي پرواهه ڪا ڪنهن جي. فقط راضي رهي راڻو، جنهن قد ۾ ڪريو آهيان. فقط راضي رهي راڻو، رڳو راضي رهي راڻو، جنهن قد ۾ ڪريو آهيان، چريو آهيان. نه ڪو اٿم خوف خواريء جو. نه ڪو اٿم خوف خواريء جو، نه ميڻ ۾ ۽ ملامت جو. نه ڪو اٿم خوف خواريء جو، نه ميڻ ۾ ۽ ملامت جو. اهي درياء طعنن جا، طلب ۾ سڀ تريو آهيان. اهي درياء طعنن جا، اهي درياء طلب ۾ سڀ تريو آهيان. ٻڌم جو ٻول ٻانهپ جو، ٻڌم جو ٻول ٻانهپ جو، پنهنجي دلدار دلبر سان. ٻڌم جو ٻول ٻانهپ جو، پنهنجي دلدار دلبر سان. الستي عهد پارڻ لئه، جهوراڻن ۾ جهريو آهيان. ڪرم الله ان چريائپ ۾، وڏو ڀاڳ ۾ ڀريو آهيان. ڪرم الله ان چريائپ ۾، وڏو ڀاڳ ۾ ڀريو آهيان. چريو آهيان، چريو آهيان، محبت ۾ چريو آهيان. بس هڪڙو قلندر سهڻي جو شعر ٻڌاء. هاء هاء هاء. سهڻا مرشد دلبر سائين. ز عشق دوست هر ساعت درون نار ۾ رقصم. چئي ٿو يار جي عشق ۾. ائين ٿو نچان جو باهه جي مچ ۾ به ڪاهي ٿو پوان ته باهه به نه ٿي ساڙي. ز عشق دوست هر ساعت درون نار مي رقصم گهي بر خار ۾ غلطم گهي بر دار ۾ رقصم منم عثمان مروندي منم عثمان مروندي منم عثمان مروندي ڪي يار خواجه منصورم منم عثمان مروندي ڪي يار خواجه منصورم ملامت ۾ ڪند خلقي بهر بازار ۾ رقصم. سائين قلندر کي به ميڻا مليا. هاڻي ته دنيا چئي ٿي قلندر قلندر پر وقت سندس وقت جا. اسان جي سنڌ وارن جو وري رواج ئي اهو آ جيئري وليء کان فائدو ڪونه وٺندي. وفات ڪري ويندو پوء سونو قبو اڏيندس. پوء پڙ چاڙهيندس. پوء قبرن جو طواف پيا ڪندا، پوء قبرن کي چميون پيا ڏيندا، قبرن تي ڪريا پيا هوندا. اڙي جيئرو هيو ته واعدو ڪونه ورتوئيس. ولي ته مزار ۾ به زنده آهن، پر هاڻي تون ته انهن سان ملي ڳالهائي ته نٿو سگهين نه. قلندر به گهوڙا گهوڙا ڪئي. ٻيلي ماڻهو مون سان به ڪونه ٿا ٺهن. مرا خلق همي گويد ماڻهو مون کي ٿا چون. گدا چندي چمي رقصي. ٻيڙا چريا ڇو ٿو نچين، ڇا ٿيو اٿئي، چريو ٿيو هين، ديوانو ٿيو هين. قلندر ٿو چئي ماڻهو مون کي ائين ٿا چون. ته هاڻ ان کي جواب ڪهڙو ٿو ڏئي؟ جواب سهڻو قلندر ڪهڙو ٿو ڏئي؟ بدل داريم اسراري. بدل داريم اصرار ازان اصرار ۾ رقصم. چئي ٿو دل ۾ ڪي اصرار اٿم، اهي اصرار مون کي نچائين ۽ ٽپائين. مرا خلقي همي گويد گدا چندي چ ۾ رقصي بدل داريم اصرار ازان اصرار ۾ رقصم. استقامت سکو. ماڻهن جي مهڻن کي ڏسي دلگير نه ٿيو، پڪا مجاهد بڻجي ويو، سچا مؤمن بڻجي ويو. ها هوائون لڳن، طوفان لڳن، ابا سمنڊ جي وچ ۾ هڪڙو جبل بيٺو آ، سمنڊ جي وچ ۾ جبل بيٺو آ، سمنڊ تان ڏٺو هوندو ڪيڏيون ويرون اٿنديون آهن، او ائين جبلن جيڏيون ويرون پيون ٿيون. هيئن ويرون اينديون نه پيون. جبل وچ تي بيٺو آ، ٺا، ٺا، ٺا. ماڻهو سمجهندا جبل شايد ٽٽي ويندو يا هٽي ويندو، پوئتي هليو ويندو، پر سائين اهي ويرون ٺڪاء ڪري پاڻهي ٻوٿ بڇڙو ڪري واپس موٽي ويا. جبل پنهنجي جاء تي بيٺو آ. جبل پنهنجي جاء تي بيٺو آ. ويرون ٽڪرائي ٺا ٺا ڪري وري واپس موٽي وينديون. تون به فقيري ۾ پڪو مضبوط پهاڙ بڻجي وڃ. جبل وانگر سچو پڪو پختو فقير بڻجي وڃ. پوء اهي ويرون اٿنديون. ڪڏهن اوڀر جي هوا، ڪڏهن اولهه جون ويرون، ڪڏهن ڏکڻ جون، ڪڏهن اتر جون. ها، اهي ويرون ٽڪرائبيون، گهڙي گهڙي ٺڪا ٺڪ، ٺڙا ٺڪا ٿيندي. پر جبل پنهنجي جاء نه ڇڏيندو. زمين جنبد نه جنبد گل محمد. زمين لڏي لڏي پر گل محمد پنهنجي جاء تان نه لڏندو. ٺيڪ آ نه؟ ها محبوب جي غلامي واري واٽ وٺ، سرڪار جي رستي ۾ استقامت سک، رب ڪريم توکي ٻنهي جهانن ۾ ڪامياب ڪندو. قبرستان ۾ ڏاڍيان قرآن پڙهڻ جائز آهي يا نه؟ پڙهي سگهجي ٿو. قرآن جيستائين آواز ويندو هو اوسيتائين قبرن تي خدا جي رحمت پئي وسندي. اڄ سڪ سڄڻا the وڌيري ميڏي جندڙي اداس گهڻيري. اڄ سڪ سڄڻا the وڌيري ميڏي جندڙي اداس گهڻيري لون لون وچ شوق چڱيري اڄ نينا لايان ڪيون جهڙيان. اس صورت نون میں جان اکان جانان اکيان جان جهان اکان سچ آکان تے رب دی شان اکان سچ آکان تے رب دی شان اکان جس شان تون شانا سڀ بڻيان. رب العالمين اسان سڀني کي استقامت نصيب فرمائي. صرف. هڪ ڀيرو وري صلوات. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المحجلين أطيب الطيبين وأطهر الطاهرين أكرم الأولين والآخرين حبيبنا محمد وآله وأصحابه إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، رب العالمين جل جلاله جل شانه جا ڪروڙين احسان، بي پايان ٿورا، جنهن مالڪ ڪريم اسان کي جماعت اهل سنت ۾ شامل فرمايو.